بكم الحكماء. نكمل الجزء الثاني من الخاص le cours d'aujourd'hui qui était les anti-ongoureux ou là les anti-ongineux. Voilà. J'espère صوتك يكون واضح. ديما نسأل السؤال هذا راكم على بالكم بالاتصال. اوكي اسكو لا كاليتي مليحه، نوعيه الصوت مليحه؟ جيسبر تكون مليحه باش نبداو ديريكتومون. اوكي يا الله. بون كنت قد اخبرتكم تحضروا بضع من الاسئله اللي نقدر نجاوب عليها على كل حال، على الاقل ربع ساعه في الاخير بطبيعه الحال. اوكي في الاخير حين نتكلموا اللي كش ما عندكم دي كيسيون je vais voir les vos commentaires. OK, vos commentaires pour inchallah ta'ala essayer de vous répondre de ces questions. Est-ce que الحكماء الصوت واضح؟ Yes or no? For now. Est-ce que الصوت واضح؟ Yes or no? Allez, pour commencer. هيا الحكماء. بقاو لنا فقط la deuxième partie qui est ce qu'on appelle directement, voilà, les antithrombotiques, اللي يمنعونا الثرومبوز. voilà. OK, pour prévenir les thromboses. الحكماء فقط. très bien, ممتاز ممتاز. والحكم اوكي دونك سما نبدا ديريكتومون. فوالا كي حبيت حاجه فقط ما نحبش انا نخدم حاجه وما نكملهاش فقط. سي كو قبيله حكيت لكم قلت لكم على لي زينيبيتور كالسيك وما حكيناش فيها مطولا، مي جي مي اون اكسبليكاسيون اللي عيت فيها حوست عليها تري بيان. اوكي دونك حبيتكم تفهموا برك لي زينيبيتور كالسيك. مي من قبل كاس كون ا بارلي بريسيدامون، qu'est-ce qu'on a parlé? On a parlé sur les médicaments. On a appliqué la classification des traitements le cours comme des médicaments anti-ischémiques et les médicaments antithrombotiques. On a parlé sur les médicaments anti-ischémiques et de chaque mécanisme. Les dérivés nitrés et les apparentes, ils diront une vasodilatation. Parce qu'ils le monoxyde d'azote, voilà, c'est un vasodilatateur. Les activateurs des canaux potassiques, pardon, comme الراحة وباش يخدموا indirectement sur le calcium. Les bêta-bloquants, on a parlé sur les bêta-bloquants. On a les contre-indications comme mama, ok. Les inhibiteurs calciques, voilà. C'est ce que je veux vous expliquer, c'est les inhibiteurs calciques. Les inhibiteurs calciques ou bien les en fait, IC, ok. Voilà, les inhibiteurs calciques. Bon, ça c'est les bêta-bloquants. C'est les inhibiteurs calciques, voilà. Qu'est-ce qu'on a dit? Les inhibiteurs calciques, donc, ce sont des bloqueurs calciques, c'est-à-dire du canal, ok, spécifique du calcium, voilà. Ou bien les antagonistes calciques, ils bloquent, hein, ou là les inhibiteurs des courants calciques membranaires. Voilà. Bon, cette explication, les inhibiteurs calciques se fixent sur les canaux calciques voltage lent, ok, qui est un courant lent. Ces canaux contrôlent le gradient électrochimique existant du fait de la différence de concentration en calcium extracellulaire 10 000 fois plus élevé que dans le milieu intracellulaire. C'est-à-dire que le milieu extracellulaire ma'ammar bil calcium par rapport à l'intracellulaire. Très bien. في 10,000 ضعف. Les canaux passent de l'état fermé à ouvert grâce à un potentiel membranaire dépolarisant créé par la libération d'acétylcholine par la synapse au niveau d'une jonction neuromusculaire. C'est afin de faire une contraction. Parce que comme la jonction neuromusculaire, il y a voilà, la plaque motrice. Cette libération intracellulaire de calcium libère les sites de fixation de l'actine et la myosine et entraîne une contraction des muscles. La contraction. Ils sont ainsi responsables de l'automatisme cardiaque, ok, au niveau du nœud sinusal auriculoventriculaire, ok, le nœud sinusal, le nœud auriculoventriculaire et du faisceau de His, mais aussi du tonus vasoconstricteur. Et quand on dit vasoconstricteur, c'est-à-dire que ce soit les artères, que ce soit les veines, car les canaux sont majoritairement présents au niveau de l'appareil cardiovasculaire. Quand les inhibiteurs se fixent sur les canaux, la normale, ça la contraction et tout ça. Ça compte
inhibe par ces médicaments qui sont les inhibiteurs calciques au niveau des canaux calciques les canaux calciques de type L, c'est-à-dire du courant lent, ok, L c'est lent, ok, voilà, il limite la libération de calcium par les pores des canaux, il limite donc la contraction musculaire et toujours notre but est de faire une relaxation musculaire, un relâchement musculaire afin de diminuer avec le tonus وبالتالي راح ننقصوا من الضغط. Ok, très bien. Les molécules قلت لكم عليهم c'est bon, ما قلت لكم هزوا هاد les trois molécules à plus nicardipine c'est l'oxène les urgences, c'est ce que je veux dire. Alors ensuite on va نحكيو على بعد حكينا هاد les inhibiteurs calciques voilà ومن بعد واش حكينا الحكماء حكيت لكم على voilà très bien ومن بعد حكينا على le courant IF هنا l'ivabradine ok اللي قلت لكم عليه c'est un inhibiteur calcique aussi ومن بعد قلت لكم inhibition du canal ionique يسميوها الcanal ionique IF. C'est un canal qui porte un courant Na+ entrant et K+ sortant des cellules du nœud sinusal effet donc bradycardisant. هي الكانال في الحالة العادية كيتخدم فوالا كيتخدم ديرنا une tachycardie. C'est ça هذه الكانال F. OK. F معناتها إذا si OK si le sodium entre يدير لنا une tachycardie يعني تزيد لنا donc un effet chronotrope positif. إذا ما دخلتش c'est-à-dire هنا c'est l'ivabradine هذا le médicament راح يبلوكيها donc ما كانش la fréquence cardiaque donc راح يطول البوتنسيال d'action وبالتالي يخلي واحد المنطقه تاع راحه. دوك نشوفوا لو كورون اف هذا واش هذا هو لو كورون qui va participer ce que l'on appelle à l'automatisme الحكماء. خلي على بالكم باللي عضله القلب حتى تخدم وحدها. خلي على بالكم باللي ربي سبحانه وتعالى انه داير لها اونتر بارونتيز يقول لك شغل المخ تخدم وحدها معمره بلي نير. عندنا لو نو سينوزال لو نو auriculoventriculaire لو فيسو دو إيس لو ريزو ايتترا. دونك ديروا في بالكم بلي راهي وحده تellement l'organe le cœur est très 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 important pour l'organisme. ربي سبحانه وتعالى واش دار له ce qu'on appelle l'automatisme. Donc ديروا في بالكم باللي راهي il y a une donc comment dirais-je يعني يخدم automatique. L'ivabradine est un médicament bradycardisant وفهمنا علاش باسكو ما يخليش دونك الصوديوم يدخل دونك يدير كومون عمل بالنسبه لي نير. اوكي le réseau nerveux au niveau ou bien au sein du cœur ce qui va prolonger هذه الخدمه باش يدير لنا donc la fréquence cardiaque ينقص. donc là شو كيفاش تولي bradycardie. voilà واش معناتها لا bradycardie؟ خلي بالكم باللي كيعودوا même في لو سي جي كنت تشوفوا لو سي جي باغ اكزومبل في البي كيو ار اس تي كي تلقاوهم لاصقين في بعضهم c'est-à-dire il y a une tachycardie كيعودوا بعاد على بعضهم تحسبوهم نلقاوهم c'est une bradycardie. La bradycardie c'est-à-dire une fréquence cardiaque inférieure à 60 cycles par minute. هنا في لو سي جي نقولوا cycle اوكي بصح في لي بو نقولوا battements par minute. Bon, ça c'est pour vous فقط. Donc c'est ça. On بعد واش نقولوا le courant IF c'est-à-dire le courant أو تيار دخول شاردة الصوديوم. OK, très bien. تيار دخول شاردة الصوديوم dite Fanny current c'est-à-dire le Fanny en fait يسميوه Fanny current permet la conduction sodique courant cationique entrant sodique et module la fréquence cardiaque. وشفتوا هذه التصويره très jolie. OK, يتفهم très très bien كيفاش يخدم le courant IF. Ensuite, le cycle retard donc pardon voilà, repart de nouveau suite à l'ouverture des canaux IF permettant ainsi l'autorythmicité des cellules sans qu'il y ait besoin d'un influx nerveux. Voilà. Le courant IF peut être inhibé par certaines substances, par exemple l'ivabradine, c'est un inhibiteur calcique. Cette inhibition provoque un blocage du système sympathique et des effets myocardiques tels que des effets chronotropes négatifs. La fréquence cardiaque mais pas inotrope négatif. Mais la contractilité parce que la fréquence cardiaque. La fréquence cardiaque. Ça c'est delta RR معناتها الفرق ما بين هنا كنت نشوفوها في لو سي جي سي كي شغل تعرفوا البي كيو ار اس تي. دونك سا سي ار ار وكي تحسبوا تلقاو باللي هنا الطول بعيد دونك نلقاو جينيرالمون انفيريور ا 60 c'est-à-dire 50 56
Voilà, c'est Aver Ivabradine, donc c'est un bradycardisant. Enfin, parce que ما يدخلناش انا بليس وبالتالي هذاك لوطوماتيزم دونك راه يتاخر شويه. فوالا تري بيان. هذا هو برك حبيت نفهمه لكم باش كي تشوفوه واش معناتها كانال ايونيك اف. دونك اف سي اف c'est-à-dire si le sodium entre, ok, si le sodium entre va provoquer un potentiel d'action, un automatisme, donc en fait un battement, ok, donc c'est-à-dire fréquence cardiaque. Si par exemple s'il n'entre pas, donc il y a une bradie, يعني تأخر في حدوث كيف نقول سيالة عصبية تؤدي إلى الباتمون، تؤدي إلى دقة القلب. Voilà, très bien. Voilà, l'amiodarone, comme j'ai déjà dit, donc beaucoup plus, c'est un antiarythmique, mais il possède un effet inhibiteur sur les canaux potassiques. Donc, voilà, donc c'est ça. Généralement, c'est ça, les molécules, voilà. Et les inhibiteurs calciques et le courant IF. Nous, maintenant, c'est les médicaments antithrombotiques. Quand on dit thrombose, c'est-à-dire, thrombose, كيف نقول خفرة او حاجه دير لنا ترومبوز معناتها اوبستركسيون. دونك حنايا لي ميديكامون انتي اونجينو ou bien les médicaments anti oncoreux واش نديروا لهم نستخدموا عندنا دو فولي. عندنا comme on a déjà dit عندنا لي زونتي ترومبوتيك وعندنا اللي هما اللي كان تشفاو في الاول واش حكيت لكم. اوكي comme j'ai déjà dit les deux classes. Voilà. Les anti-ischémiques يعني اللي يحاربوا عدم وصول الدم لتغذية القلب. اوكي وعندنا اللي يحاربوا هاد لاغريغاسيون ولا هاد الثرومبوز l'obstruction la même chose. Donc les médicaments الحكماء antithrombotiques عندنا les anticoagulants مضادات التخثر اللي تلعب على la coagulation. Et quand on dit anticoagulation c'est-à-dire كاين وصلنا للمرحله على بالكم ليموستاز كاين ليموستاز بريمير ومن بعد سكوندير اللي هو لا كواغولاسيون بعد لا فيبرينوليز. دونك حنايا نروحوا لا دوزيام بارتي اللي هي la présence des globules rouges au sein donc du clou اللي كانت كلو بلاكيتير فقط دي بلاكيت سانغين ولات زادت انضم اليها مع الشبكه تاع لا فيبرين انضموا الصفائح او باردون الكريات الدمويه الحمراء. فوالا لي زونتي اغريغون بلاكيتير سي باينه. لي زونتي اغريغون بلاكيتير لكن حضرتوا معايا لو كور تاع ليموستاز بريمير نورمالمون تكونوا فاهمين واش رانا نحكيو. Bon, les médicaments حكماء thrombotiques, j'ai mis des images, ok. Donc, action antithrombotique, prévention de la thrombose associée. Généralement, c'est pour la prévention, parce que ce sont donc des médicaments de prévention. Comme le deuxième volet, ce sont des médicaments de prévention, ok. Ce sont des médicaments de prévention. تاع الوقاية نستخدمهم automatiquement باش ما يتصراش باش ما تصراش حنا نخافوا باغ اكزومبل كي تصرا لها باغ اكزومبل اونغور ستابل ني با فيسوري لا بلاك ديالو. دونك حنا نخافوا كون صرا الفيسور. دونك ديجا كي راهو يشرب في لي ميديكامون انتي بلاكيتير انتي اغريغون بلاكيتير اي انتي كواغولون اي سورتو انتي اغريغون بلاكيتير. دونك حنا ما نخافوش يصرا له هذاك لو كلو بلاكيتير et une aggravation de l'obstruction. Voilà, donc c'est ça, c'est vraiment à titre préventif on utilise ces médicaments, c'est-à-dire les antithrombotiques. On a deux classes, les anticoagulants مضادات التخثر اللي هما les héparines et les antivitamines K. Voilà. Et les anti-agrégants plaquettaires. Les anti-agrégants plaquettaires مضادات كيفاش نقولوا التجمع او l'agrégation c'est التجمع ما بين الصفائح الدمويه كيما لاسيد اسيتيل ساليسيليك اللي هو لاسبيرين la fameuse molécule qui est l'aspirine. Donc acide acétyl salicylique ما كاش واحد ما سمعش بها. تيكولوبيدين اي كلوبيدوغريل. بوكو بلوس نستخدموا الكلوبيدوغريل. ديروا في بالكم بلي الكلوبيدوغريل راح تلقاوه غير هو. اوكي. Et les antiglycoprotéines de B3A اللي كنشفاو هاد لو بروتيين باردون هاد الريسبتور اللي كنشفيتو عليه جو سي با سكو شفيتو عليه في الصفيحه الدمويه موجود هاد لو ريسبتور اللي يستخدموا الفيبرينوجين باش يلصقوا بعضهم باش يزيد يبعث الصفائح الدمويه الاخرى يلصقوا مع بعضهم. فوالا دونك حنايا اون فا ايسيي دو lutter contre l'agrégation entre les plaquettes sanguines. Voilà. هادو هما الحكماء هادو هما لي زونتي. بون سا سي لي بارين باش تشوفوا برك كيفاش لي بارين. Ok, c'est ça l'héparine.
Voilà, l'héparine, c'est contre-indiqué chez la femme enceinte parce que c'est une molécule qui peut passer facilement à travers le placenta. Ok. On a les antivitamines K. Les antivitamines K, مثلا les bébés qui يزيد البيبي بيت لكن ان شاء الله ربي ان شاء الله يهز علينا هذا الوباء امين يا رب وتروحوا تشوفوا باغ اكزومبل في لي ستاج تحبوا فولونتيرمون بيان سور في لا جينيكو تلقاو بلي البيبي شوفوا يزيد بعد البيبي ابري هذاك ليكزامان ديالو كلينيك اي تو سا نعطيو له دي زونتيفيتامين كا اوكي سا سي بروتوكول هذايا لازم نعطيو له دي زونتيفيتامين كا باش ما يصرالوش تخثر فوالا لي زونتي اغريغون بلاكيتير اسيد فوالا دونك هذا حبيت نعت لكم فقط لي بارين فوالا البوليس تاع لي بارين فوالا تري بيان وهنايا سي لي زونتيفيتامين كا مضادات مضادات كومون ديراج مضادات التخثر فوالا اللي هو لو فامو سنترون هذا بزاف يمدوه هذا دونك ان شاء الله في لابارتي كلينيك ديالكم تشوفوه بزاف ميم تقراو عليه في لا كارديو اوكي دونك سنترون عندنا لا كومادين شوفوا ديروا في بالكم بلي هادو كيما الورفارين هذايا بصح هادو تشوفوه بزاف تاع القلب ديما يمدوه اوكي وهذا هو اللي نعسوه بليانير اوكي انترناشونال ريشيو دونك سا سي ليانير تاع التخثر اوكي تاع الصفائح الدمويه دونك لو سيندروم هذايا نمدو كومبريمي نص نقولوا زيد بالنص نقص بصح ديما بلا سيرفيونس كاينه حاجه فقط معلومه زايده فقط لا كومادين لا وارفارين ديروا في بالكم لا وارفارين كانوا يستخدموه باش يقتلوا الجرذان بكري فهمتوني باغ اكزومبل يحطوه في جو سي با صحفه ولا في اون بواط ولا ومن بعد الجرذان كي ياكلوه يموتوا دونك سي شتو دونك يموتوا بريسك بالنزيف باسكو سو سون دي زونتيفيتامين كا هنا برك حبيت نعطيها لكم باش تتفكروا j'aimerais bien donc utiliser des exemples pour vous aider à mémoriser les choses ok et pour même faciliter les choses très bien donc j'espère فهمتوا donc c'est ça les anticoagulants l'héparine antivitamine K ok وقلت لكم ce sont des médicaments à titre préventif c'est-à-dire pour la prévention de la thrombose associée c'est-à-dire كاينه ischémie à 100% كي تكون كاينه ischémie que ce soit la plaque stable ça va plaque fissurée qui sera la fissurée donc كاينه agrégation plaquettaire des anti-agrégants plaquettaires pour la prévention كاينه même صرات donc ما كفاش donc كاينه une en fait coagulation donc نبدلو لي بارين فوالا لي بارين ديروا في بالكم بلي ما نطولوش به بزاف لي بارين اوكي عليها جينيرالمون نبداو بلي بارين ومن بعد نديروا ان ريلي اوكي par les antivitamines K généralement c'est ça هذا هو le traitement de fond voilà le traitement quand on dit de fond c'est-à-dire اللي يكمل به صح لي بارين سي دو généralement 48 jusqu'à 72 heures ما نزيدوش donc 3 jours etc على حسب الحاله خاصه donc ça c'est pour vous فقط très bien la stratégie thérapeutique الحكماء réduction des facteurs de risque règle hygiéno-diététique قلتها لكم وزيد نعاودها لكم ديما شوفوا في اي باثولوجي لازمنا نديروا لي رègles hygiéno-diététique ولا لي mesures hygiéno-diététique quand on dit hygiéno-diététique c'est-à-dire ياكل الخضره الفاكهه يدير لو سبور ينقص en fait ماشي ينقص يحبس التاباجيسم qu'est-ce qu'on a aussi ينقص من الوزن ديالو يدير لاكتيفيتي فيزيك ريغوليير qu'est-ce qu'on a dit aussi دونك هاد الحوايج اللي تساهم في الحفاظ على صحته لو تريتمون دو لا كريز كوم اون ا ديجا دي قلت لكم ترينيترين خاصه هنايا هو لو ذا هيرو لكن تشفاو في لي ديوريتيك قلت لكم على كومون ديراج هضرت لكم على لازيليكس فيروزيميد هو الهيرو هنايا في لونغور سي لا ترينيترين هو ذا هيرو او ايزوزوربيد دي نيترات بار فوا سوبلينغوال لا ميم شوز دونك تريتمون دو فون c'est engorsable. Donc, quand on dit de fond, c'est-à-dire يعني chronique. Donc, ça, c'est la crise. كيما تاع النوبة تاع الربو ولا les diurétiques, par exemple, l'épique hypertensif ولا par exemple œdème, OAP. مثلا l'OAP نستخدمه كيما j'ai déjà dit la Zélix. OK, très bien. Traitement de fond engorsable, voir le schéma ci-dessous. اللي راح نشوفوها اللي هي الشيما هذه. Et engorge spastique de Prince Metal, les inhibiteurs calciques en première intention. Voilà, les inhibiteurs calciques, وفهمنا كيفاش يخدموا les inhibiteurs calciques كيفاش يأثروا يحبسوا الكالسيوم من الدخول مما يؤدي إلى عدم عمله وبالتالي عدم وجود لو تونus وبالتالي
يصرى لنا un relâchement musculaire. Les bêta-bloquants sont contre-indiqués. ديروا في بالكم, les médicaments sont contre-indiqués. OK? Longueur spastique surtout. Très bien, voilà. Longueur instable, longueur instable, c'est-à-dire la plaque est fissurée, c'est une urgence médicale, comme j'ai déjà dit au début. Hospitalisation en unité de soins intensifs, entre parenthèses cardiaque, hein, ou bien cardio, ok, USI. L'environnement pharmacologique est adapté en fonction du risque qui conditionne le délai de réalisation de la coronarographie. وش هي la coronarographie اللي كنشفيتو التصويره اللي نعتها لكم قبيلات. C'est ça la coronarographie avec l'injection d'un produit de contraste. Et donc c'est ça la coronarographie. Je trouve la coronarographie رسم او تخطيط les artères coronaires ينداروا à travers l'artère fémorale, ok, يعني donc c'est qui شغل l'opération, voilà, parce que c'est un geste chirurgical. دونك ويديروه لي كارديولوج باش نكون فاهمكم برك. دونك واش يدخلوا لهم يدخلوا بشوي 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 وبعد en fait et ça ils vont injecter ce qu'on appelle un produit de contraste, ok, كيما اللي يديروه في le scanner في l'IRM et tout. Donc et ce produit de contraste là va dessiner les trajets des coronaires. Donc ça باش نفهمكم فقط c'est quoi la coronarographie, ok, تخطيط الشرايين التاجية. Voilà. Très bien. Traitement non pharmacologique, يعني ماشي les médicaments, rétablissement du flux coronaire par une revascularisation myocardique, pontage ou la angioplastie coronaire. Malheureusement والله نسيت ما حطيت لكمش l'image تاع l'angioplastie coronaire. C'est quoi l'angioplastie? C'est que يحطوا واحد البالون, ok, يفتحوه, ok, ويحطوا un stent. Voilà, l'angioplastie coronaire, c'est beaucoup plus يحطوا واحد البالون, ok, à travers bien sûr l'artère, يدخلوا بشوي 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 ومن بعد يفتحوه كي شغل موسيقي كي البارابلوي, اوكي, يفتحوه يتنحى. ولا البونتاج سي كو باغ اكزومبل كي تعود عندك الطريق مقفوله نروح انايا ندير كومون ديراج ندير طريق اخرى مختصره. سي سا لو بونتاج, سي اسم على مسمى, c'est-à-dire pontage, c'est comme un pont, voilà. La stratégie thérapeutique de longueur stable ne relevant pas d'une revascularisation de première intention, tronc commun, voilà, ne relevant pas d'une revascularisation de première intention. Je fais la revascularisation, c'est ça la revascularisation. Maintenant, je directement longueur stable, maintenant je directement des rouleaux, le pontage ou le geste chirurgical, angioplastie, non. نروحوا السال نبداو بلي ميديكامون. فوالا هنا فوالا سي سا. هذه اللي الشيما اللي ماهيش باينه عندكم في الكور. خلاص دونك حوست فريمون عليها باش لقيتها لكم. سي سا لا ميم شوز. فوالا ديريفي نيتريت ترينيترين او ايزوزوربيد دينيترات اون سوبلينغوال. دونك هنا كريز دونغور. ها واش نستخدموا كي يجيكم واحد عنده كريز دونغور les تشفاو les symptômes, ok, douleur rétrosternale qui irradie vers le bras gauche, vers le mandibule, etc. Donc, هنا règle hygiéno-diététique bien sûr. نقولوا مثلا يحبس التكييف, ينقص القهوه. ان فيت حتى يحبس القهوه عارفين على بالكم باللي منشط, دونك الكافيين فيها الكافيين, دونك ينشط يزيد لنا لا فريكونس كاردياك, دونك ينقصها. Traitement symptomatique bien sûr. Et l'aspirine c'est un anti-agrégant plaquettaire. Les statines, شوفوا les statines c'est un traitement automatique. تلقاوه ديما اللي عنده امراض القلب ياكلها, اوكي. ستاتين علاش؟ باسكو سي ان هيبوكوليستيريميون, ينقص الكوليسترول. دونك لقاوه باللي ممتاز. قال لك كين كونط اون اسوسي سي ميديكامون راح يعاون القلب في la prévention. Voilà. Donc traitement de fond, ça c'est traitement de la crise, c'est bon. Traitement de fond, c'est-à-dire au long cours, en première intention, entre parenthèses traitement de fond, entre parenthèses préventif. On a les bêta-bloquants associés si nécessaire à d'autres anti-ischémiques, anti-calciques, non bradycardisants, dérivés nitrés. Parce que شوفوا كيفاش les associations. نقد البيتا-bloquants نمدهم مع les inhibiteurs calciques. Voilà, شفتوا كيفاش. Voilà. La ilaha illallah Muhammad Rasulullah. Les dérivés nitrés aussi. Donc en cas d'intolérance ou de contre-indication, tu as les bêta-bloquants مثلا les contre-indications سبعوا معايا مليح. مثلا ازم, مثلا واحد ازماتيك سبارابين راح تمد له البيتا بلوكون, يعني رايحين والعياذ بالله تقضيو عليهم. دونك نو. هنا لا فراكسيون ديجيكسيون دو فونتريكول غوش قل من 45 كي تعود يعني عيان, اوكي, كيعود هنا عيان il y a une insuffisance
Donc qui يعود la fréquence cardiaque inférieure أو يساوي 80% inférieure à 80% la fréquence cardiaque. Donc ivabradine c'est un inhibiteur calcique اللي كنتشفاو anticalcique non bradycardisant. Ça c'est un هذا qui هنا c'est bradycardisant متفاهمين؟ OK. وهنايا non bradycardisant كيما الاملوديبين ولا ملور. Très bien. كي تعود لا فراكسيون ديجيكسيون صافا القلب راهو ماهوش ما وصلش لمرحله الفشل ماهوش فاشل نعطي له دي زونتي كالسيك برادي كارديزون فوالا هنا كيعود فاشل فوالا وهنايا نمد له دي زونتي كالسيك نورمال برادي كارديزون فوالا تري بيان دونك هنايا شوفوا كيفاش راهم يديروا من بعد اون كان دانتوليرونس او دو كونتر انديكاسيون نروحوا لا ريفاسكولاريزاسيون سيتادير اذا ما فاتش فيه لو تريتمون ميديكال ولا اذا صارت لنا اون ديغراداسيون pour notre patient ou bien يعني راهو يعني وصل باغ اكزومبل لونغور انستابل الا كان تشفاو درنا له لا كوروناروغرافي لقينا باللي فريمون لو ديامتر يعني خلاص روح ما كانش خلاص لو فلو سونغا بريسك رايح يحبس نخافوا يصرى له ايديام دونك ديريكتومون نديروا لا ريفاسكولاريزاسيون اعاده الترويه كو سو سوا كوروناروبلاستي نفتحوا له دونك باغ كو سو سوا نديروا واحد كومون ديراج ستانت فوالا كيشغل سيوانه تدخل بان بالون ولو ستانت هذايا كيشغل تخيلوه كيفاش نقول لك يعني قلت لكم بالتصاور اللي تفهموها لو ستانت عباره عن جسم اسطواني فوالا يتحط باش ما يخليش لي فيسو يتقفلوا دونك يخليهم هكذاك ريجيد مفتوحين باش يخلي لو فلو سونغا فوالا البونتاج كيما قلت لكم نديروا طريق اخرى بون سا سي لي اسوسياسيون فقط هنا beaucoup plus pour le traitement donc de l'HTA et même هنا les associations générales شوفوا les bêta bloquants نقدروا ناسوسيو مع les inhibiteurs calciques les bêta bloquants مع les diurétiques voilà هنا هذا c'est pour vous هنا les anti hypertenseurs انا حبيت ندير لكم برك لو شيما باش تشوفوا les comment dirais-je les associations normaux voilà très bien هنا باش نقول لكم برك باللي كاين هناك اليوم العالمي للقلب هو كل عام كاين 29 سبتمبر واللي هو اليوم العالمي للقلب World Heart Day اوكي قبل ما نروحوا لا بارتي تاع لي كيسيون اوكي وجدوا لي كيسيون دونك تو دو سويت نديروها لكم ربع ساعه اوكي بيسك دونك عندي خدمه دونك واش يقول لك هنايا what is stronger than the human heart which shatter over and still lives وش معناتها يعني لا يوجد أقوى من القلب البشري وهذه يعني راهي في حد ذاتها معجزة الخالق سبحانه وتعالى بون وصلى الله على محمد صلى الله عليه وسلم دونك نرجع لركن الأسئلة حكماء est-ce que vous avez des questions est-ce que vous avez des questions هاي الحكماء est-ce que vous avez des questions دونك هذه الفقرة تاع نديروها ربع ساعة حتى الغربة اوكي قبل الأذان اللي عنده سؤال يقول لي I am waiting اللي عنده سؤال أني نستنى شوفوا معايا مليح ما كانش سؤال غبي فهمتوا لا يوجد سؤال غبي لو فات تخموا في السؤال سي راكم تخموا اوكي ما كانش سؤال غبي وتقولوا تافه نو قادر السؤال التافه هذاك الناس هم يديروا به دي تيوري اوكي يكتشفوا به نظريات جديده لذلك شكون اللي عنده سؤال يحط واذا كان ما عندكمش يعني نكون فرحت انكم فهمتوا parce que j'ai essayé de faire des explications des mécanismes هكذا باش تفهموا الميكانيزم ومازالش تروح لكم كي تعودوا تقراو في لا فارماكو لاستيس تاع لا فارماكو سي كو كيما قلت لكم تفهموا لا بارتي جينيرال تفهموا لا باثولوجي ومن بعديت كي نروحوا للميديكامون تفهموا كيفاش يخدموا وبالتالي ما تروح لكمش كي يعطيكم اون كيسيون مره خلاف ما تقولوليش سي كوا ولا مثلا تقولوا سي واش معناتها الى اخره الوغ الحكماء الوغ كومون شكون اللي عنده سؤال لكن ما عندكمش نقفل البث اوكي هاني نسمع j'ai pas compris la question واش معناتها الحكيمه j'ai pas compris نحكي الساعه en relation avec le cours ومن بعد نحكيو en dehors
combien avec اولا الحكماء شوفوا لي des questions اللي en relation avec notre cours aujourd'hui minime هي متفاهمين اسالوني سال الحكماء افهموني سالوني ساعه على لو كور كش ما فهمتوش وجيسبر ان شاء الله يكون كلير كش ما فهمتوش فيه قبل لا نغلق البث ومن بعد نحكيو لي على اور سوجي اوكي باش تستفادوا راكم عندكم الكونترول وانا عندي خدمه اوكي اسكو سون نيسيسيت اون انتي كواغولاسيون مش ما نروحوش لونتي كواغولاسيون الحكيمه شوفي لونتي كواغولاسيون على حساب كومون ديراج على حساب لو سكانير دونك اسكو لو باسيون دار سكانير ou non على حساب لو بورسونتاج نروحو نخدمو اوكي وماشي انتي كواغولاسيون جينيرالمون ندو دي انتي اغريغون بلاكيتير ما نروحوش طول لونتي كواغولاسيون الا اذا كان في مرحله خطيره او في بورسونتاج كبير تاع واش معنى بورسونتاج معناتها نسبه الضرر اللي تسبب فيها او تسبب بها الفيروس على مستوى لي بومون فوالا دونك لو سكانير راح يشوف نسبه التضرر اوكي باغ لانفلاماسيون هذاك لو دم دونك سي سا لونتي كواغولاسيون ومن الاحسن انه راني قلت لك نشوفوها بلو سكانير ما نشوفوهاش بحاجه اخرى نشوفوها بلو سكانير والطبيب هو اللي يقرر اسكو الحاله تاعو كما نقولوا حنا تستنفذ او تتطلب anticoagulation ou non. J'espère que j'ai répondu à votre question Hakima. Ok. شوفوا الحكماء فقط ما بيزما نزيدو حضروا كاش كيسيون لا دو en général j'espère que فهمتوا الفرق ما بين encore stable d'effort يجي de l'effort ou encore instable avec une plaque fissurée فهمتوا l'infarctus du myocarde qui est grave donc حنا le cours c'est encore stable et instable شفنا les médicaments qui sont هضرنا على les dérivés nitrés et apparentés هضرنا على les activateurs des canaux potassiques le K+ ou l'alkalium les bêta-bloquants, les inhibiteurs calciques. هضرنا على deuxième classe qui est les antithrombotiques. عندنا les antithrombotiques qui sont les antiagrégants plaquettaires et les anticoagulants. Ok. Normalement, c'est en général. حكينا بلي trinitrine c'est the hero of encore. Ok. تاع الذبحه الصدريه يتحط سوبلينغوال ولا افيك ان سبراي فوالا اون بولفيريزاسيون تحت اللسان قلنا باش يروح مباشره للكبد ويتم تفعيله اوكي هاد لا استراتيجي لي اسوسياسيون جيسبر تكونوا فهمتوا بور لا ديرني وي وي الحكيمه l'aspégique l'aspégique voilà l'aspégique اولا حكيمه اخي ديما نقول لكم كيفاش نقولوا لا اله الا الله محمد رسول الله واش هو سي ان انتي اغريغون بلاكيتير متفاهمين دونك بما انه انتي اغريغون بلاكيتير وكذلك سي ان انتالجيك سي ان انتي بيريتيك اوكي بصح انتي انفلاماتوار ا دوز إلفي اوكي ديروا في بالكم باللي لاغريغاسيون هي بوكو بلوس وين تصرى لاغريغاسيون وين تصرى الصفائح الدمويه موجوده بارتو في لو سون كامل اوكي دونك ماهيش كيفاش نقولوا نو حنا بوكو بلوس في لي زارتير اوكي حنا نستخدموا بوكو بلوس في لي زارتير لاسبيجيك سي لي زارتير اوكي باسكو كنت تروحي تشوفي باغ اكزومبل تي في بي ترومبوز فينوس بروفوند راح تلقيه باللي نستخدموا دي entre parenthèses سميو ترومبوليز نستخدموا دي اللي كان حضرتوا معايا لو كور تاع لا فيبرينوليز نستخدموا
دي فيبرينوليتيك خاصين بتاع لي فان اوكي خاصين به دونك لي زونتي اغريغون بلاكيتير سي بوكو بلوس على ما يعني حسب علمي اوكي حسب علمي المتواضع على مستوى لي زارتير دونك لي فين نو لي فين عليها دائما حنا باغ اكزومبل كي نشكو باغ اكزومبل ترومبوز فينوز ولا نقولوا له ديريكتومون روح دير ليكو دوبلير ليكو دوبلير دو ممبر انفيريور باش يشوف كش ما كاينه اون كومون ديراج دونك une obstruction. Voilà, c'est ça. Donc le plus souvent, c'est au niveau artériel. Voilà. J'espère maintenant des autres questions concernant le cours. OK. Pour la dernière fois, des questions, c'est bon. Concernant le cours. J'ai dit concernant le cours. Concernant le cours. Est-ce que عندكم ولا لا؟ نحكي على لو كور جيسبر ان شاء الله راني قلت لكم جي اسيي دو سامبليفي لي شوز وعلى بالكم الحكماء باش ندير لكم انا كور ميرسي دونك تري بيان الحمد لله حكيمه اوكي يور ويلكم بون قلت لكم باش انا نحضر لكم كور ديروا في بالكم باللي اول حاجه اني نكون مشغوله بزاف خاصه انكم على بالكم ثانيا باش نحضر الكور راكم تشوفوني اني نبحث صح نبحث لكم وزيد نحوس على دي زيماج يعني كي سون تري كلير باش نحاول نبسط لكم الامر لانه فريمون يعني اون ا توس باسي باغ سو تراجي لا تاع لا فارماكو وكانت فريمون صعيبه كنا نتعبوا ايتترا بصح دونك جي اسيي بفضل الله تعالى انه نبسط لكم الامور قد ما نقدر بصح التبسيط هذا وما يجيش كي تقولوا لي حكيمه كثري ديري لنا باغ اكزومبل راني على بالكم راني نقعد فيه فريمون اني نطول فيه باش نلقى لي سورس ونزيد نلقى باغ اكزومبل حوايج جديده لي تيز جديده اللي qui sont en relation avec par exemple les explications جديده كيما اللي قلت لكم باغ اكزومبل لا نوفيل ريشيرش تاع الصوديوم اللي ياثر على لو اوكي دونك يعني باش تفهموا كي تعودوا تقراو ما تكونش تقراو هكذاك جيسبر تكونوا فهمتوا ان شاء الله تكونوا استفدتوا كذلك بالتوفيق للجميع وفقنا الله تعالى جميعا لما يحب ويرضى يا رب العالمين وصلى الله على محمد صلى الله عليه وسلم دمتم في امان الله تعالى ورعايته وحفظه سلام